زیب منبر، مصور غم جناب جہانگیر عباس منگسی۔ انہاں توں بعد سید الذاکرین جناب سید علی زین بخاری، جناب خان تقی عباس قیامت، قاری القصائد، مرقع دار جناب بشیر حسین سالک، شہر آل عمران، شوکت رضا شوکت۔ 9 دسمبر محمود کوٹ شہر، یک روزہ سالانہ مجلس عزا جناب کاظم حسین یاور عباس کولوں، سید عامر عباس رحمانی ٹھیک 10 وڄے، سید علی رضا داؤد خیل، سید تصور عباس پیئر، سید مرتضیٰ عاشق 11 وڄے، مرید ہاشم کاٹھیاں اور ربانی، سید الیاس رضا خان، غلام مصطفیٰ الیانی، غلام عباس جھانڈا، عمران جھڑی، ملک زین عباس جھنڈی، ملک دناور علماء کرام و ذاکرین عظام خطاب فرمیسن۔ یا رسول اللہ۔ التماس دعا برائے ظہور امام زمانہ علیہ السلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ بن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ رب صل علی محمد و آل محمد، عجل فرجہ یا قائم آل محمد۔ الٰہی ذکر پاک قبول فرما۔ سارے آمین اچی آکھسو، میں دعا تہاݙے واسطے منگدا کھڑاں۔ الٰہی ذکر پاک قبول فرما۔ تمام حاضرین دا ٹریا اپݨی بارگاہ اچ قبول فرما۔ مالک جتنے مومنین حاضر ہن، قدم قدم تے نیکیاں عطا فرما۔ بانیان دا پرخلوص اہتمام اپݨی بارگاہ اچ قبول فرما۔ مالک بانیان دے خاندان دے جتنے بھی مرحومین دنیا توں چلے ڳئے ہن، درجات بلند فرما۔ چاچے طاہر خان کوں مالک صحت والی زندگی عطا فرما۔ جتنے حاضر ہو، جتنے حاضر ہن مالک، حاضرین دے خاندان دے جتنے بھی مرحومین دنیا توں چلے ڳئے ہن، درجات بلند فرما۔ کوئی مومن بیمار ہے، مالک صحت کلی عطا فرما۔ کوئی مومن بے اولاد ہے، سکدے اولاد نرینہ واسطے حیاتیاں آلے بیٹے عطا فرما۔ لکھ دی ہک دعا ہے، حجت قائم امام زمانہ دا ظہور فرما۔ تمام دعاواں دی قبولیت واسطے مل کے صلوات پڑھو۔ اللہم ذکر دی قبولیت واسطے بھی اچی صلوات۔ اللہم۔ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ حیدری۔ نہیں، ختم قرآن دا ثواب ہے، حلالی حرامی دی پہچان ہے، نام علی، ݙوہیں ہتھ بلند کر کے حیدری دی ثنا وچ ملاں نہ منے، جلی کیا کرے۔ کیا کہنے بھائی، کیا کہنے، مہربانی۔ اے قرآن سارا علی دی ثنا وچ، ملاں نہ منے جلی کیا کرے۔ نبی دی قبر دے فتوے کفر دے، نہ فیض پاون ولی کیا کرے۔ اڳلی ڳالھ سمجھݨی حسین دے ناں تے، دنیاوی چمن وچ دھتورے دا پودا پھل لیوے بدبو کلی کیا کرے۔ او دشمن علی دا گلہ تیݙی ماء تے، حرامی جو ہوئیں او علی کیا کرے۔ کوشش کرو مل کے صلوات پڑھو تے میں خطبہ شروع کراں۔ پھر بھی زباناں نوں معطر کرو، اچی صلوات پڑھو۔ اللہم أعوذ باللہ۔ الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمد للہ رب العالمین، الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین، صلوات ووصیہ ووزیرہ وخلیفتہ ووارث علمہ، علم الاولین والآخرین، علی ولی دی عظمت تے صلوات۔ وعلی سیدۃ الجلیلۃ المخدومۃ المحرومہ۔ اللہ وے سوہݨی ہائے کیتی ہے۔ میں اوں ذی عزت مستور دی عظمت تے سلام پڑھے جیندی تعظیم واسطے بابا اٹھی کھڑدا۔ بابے دے بعد دربار آ کھڑی ہے، ٻیٹھ رہن نوکر کرسیاں تے، کھڑی رہی ہے محمد دی دھی۔ ممبر دی قسم، اس علاقے والے کہیں نہیں آکھا، کرسی تے ٻہہ، جیڑھی رو رو کے آہدی ہے، چاچا سلمان، میں تھک پئی ہاں۔ کیا بات ہے۔ محرومۃ الحق من رأس ابیہا سیدۃ نساء العالمین، اکھاں بند کر کے صلوات۔ کوشش کرو بی بی the عظمت تے ہک ٻئی صلوات پڑھو۔ اللہم۔ وعلی حسن المسموم وعلی حسین المظلوم مقتول الغریب بارض کربلا۔ ݙکھیاں مسلماناں دیاں لٹیاں۔ بھلا او وی سوہݨی ہائے کیتی ہے، میں سطر بھی پڑھداں۔ میں پیا آہداں ݙکھیاں شام غریباں دیاں لٹیاں۔ بھیݨ دا بھرا مسافر صیاد ہتھ پا کے شمر دے خنجر دے وچ۔ حسین دی تیری ہائے قبول فرماوے، ہتھ پا کے شمر دے خنجر دے وچ۔ کیتی منت حسین دی دھی اے۔ بی بی آہدی اے کیوں پیاسا کوہندیں؟ ݙس میکوں میݙے پیو دی کے۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں ہزار دفعہ۔ میں پیا آہداں ہتھ پا کے شمر دے خنجر دے وچ۔ کیتی منت حسین دی دھی اے۔ بی بی آہدی اے کیوں پیاسا کوہندیں؟ ݙس میکوں میݙے پیو دی کے غلطی اے۔ ہر بندہ نہیں، میں نوکر ہاں۔ میں پیا آہداں ہتھ پا کے شمر دے خنجر دے وچ۔ کیتی منت حسین دی دھی اے۔ بی بی آہدی اے کیوں پیاسا کوہندیں؟ ݙس میکوں میݙے پیو دی کے غلطی اے۔ ہر بندہ نہیں نصیباں آلا بندہ ہائے کریسی۔ ایݙا ݙکھا ویݨ کیتے حسین دی دھی کربلا دی نگری ہل ڳئی اے۔ شمر دو ݙیکھ کے آہدی کھڑی اے، جیندا کلمہ پڑھدیں، او اوندی دھی دا پتر ای، کر شرم توں شمر شقیے، آپے مر ویسی۔ اے او پیو میݙے کوں کھا معتبر دی ڳئی۔ واہ واہ، کیا بات ہے۔ میں نوکر ہاں، اتھائیں ہک ویݨ حسین دے ناں تے۔ سارا ݙینہہ دیاں لاشاں چا چا تھکو ہویا حسین۔ تیݙی ہے نی تھی میں سطر تبدیل کراں۔ اکبر دے عباس دی موت دا مکا حسین۔ بھڄدے گھوڑے توں انج لتھے حسین، جیویں نمازی تشہد اچ آندے۔ ممبر دی قسم ہے، مظفر گڑھ آلیو، زخمی ڈھیر ہاں، لتھا ٻیٹھے آہدے لوگو، ہݨ میں غریب ہاں۔ ممبر دی قسم ہے، حسین دی غربت دی صدا عرشاں تے جبریل سݨیے۔ ہکل مار کے آہدے میݙا اللہ، اوہو حسین ہے جیندا مدینے درزی بݨ کے ویندا ہم۔ اللہ دی آواز آئی، اوہو حسین ہے، رہیا کوئی نہیں، سارے مارے ڳئے۔ ممبر دی قسم ہے، جبریل آہدے مولا اجازت ݙیو، میں ٹبہ کربلا تے وینداں۔ اللہ دی آواز آئی، کیوں ویندیں؟ جبریل آہدے میں حسین دی مدد کرینداں۔ اللہ دی آواز آئی، کہیں دی مدد قبول نہیں کریندا۔ جن ولا چھوڑن، انسان ولا چھوڑن، حیوان ولا چھوڑن۔ اللہ دی آواز آئی، ویندیں تاں ونڄ جیویں میں اللہ آکھاں۔ میݙا اللہ، میں کیویں ونڄاں؟ اللہ دی آواز ہے، غور نال ٹبہ کربلا تے ݙیکھ، جݙاں کوئی حملہ کریندے، دریا دے کنارے توں ݙیکھ کے آہدے کن ٹر ڳئے میݙی فوج دا۔ اللہ مان، میں نوکر ہاں، زندگی دراز ہووے۔ ویندیں تاں اوندا نوکر عباس بݨ کے لڳا ونڄ، ٹبہ کربلا تے روݨ والا جبریل ہے، شکل عباس، لہجہ عباس۔ زخمی تلوار تے متھا لئی ٻیٹھے، جبریل آہدے مولا، نوکر دا سلام ہووی۔ حسین آہدے جبریل میݙا سلام۔ جبریل آہدے مولا ݙٹھا نوے، پہچاݨاں کیویں؟ زخمی تلوار توں متھا چا کے آہدے میݙے ویر دی شکل دا پاک ملک ݙے، جلدی چھوڑ میدان متاں غازی سمے۔ ماشاءاللہ، اب آپ کے